اے شبیر میرا راکب، میرا نام ذوالجناح ہے۔ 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 شبیر میں پتہ ہے میں ڈیرے پڑھدا پیاں۔ تساں توجہ کرسو۔ شبیر میرا راکب، میرا نام ذوالجناح ہے۔ شبیر میرا راکب، میرا نام ذوالجناح ہے۔ جبریل بھی ادب سے، جبریل بھی ادب سے یہ رکاب چومتا ہے۔ آباد رہو، سلامت رہو۔ سݨے، جتھوں سمجھ نہ آوے، مینوں آکھݨا، شاہ جی، اتھوں سمجھ نہیں آئی، میں سمجھا ݙیساں، کیونکہ ڳل میری ہوئی ہے، تہاݙی تاں نہیں ہوئی۔ ہاں، میں اس ڳلوں حیران ہاں، شبیہ ذوالجناح دی ہک بندے رکاب چمی، جیندے دل نوں سوراخ ہئی۔ رکاب چمݨ نال شبیہ ذوالجناح دی، اوہدا دل دا سوراخ ٹھیک ہو ڳیا۔ جینوں ڈاکٹر آکھیا 25 ݙیہاڑے زندہ رہسیں، او 25 سال زہرا دے چن دا ماتم کریندا رہیا۔ اسے وجہ توں میں ذوالجناح نال ڳل کرݨا چاہندا ہاں۔ شبیر میرا راکب، میرا نام ذوالجناح ہے۔ شبیر میرا راکب، میرا نام ذوالجناح ہے۔ جبریل بھی ادب سے، جبریل بھی ادب سے یہ رکاب چومتا ہے۔ واہ واہ۔ میں ذوالجناح نوں آکھیا، میں سید بھی تے امام حسین دا ذاکر بھی۔ جدوں میں منبر تے کھڑا ہونا، اس ویلے میرا دل آہدا ہے میں جیڑھی ڳل کریساں اونی ہو ویسی۔ تے توں تاں میرے مولا دی سواری، ہاں؟ تیں تاں میرے مولا دی کتنی دفعہ زیارت کیتی ہوئی۔ تیں بھی کدی محسوس کیتا یا کوئی نہ، کیونکہ توں تاں میں پیر بھائی ہیں۔ ذوالجناح آکھیا، ہاں میں محسوس کردا۔ میں کہ اس وقت کیا کر رہے ہیں؟ ذوالجناح میں ݙسیا، سم ہے زمین پہ میرے، پر عرش پر کھڑا ہوں۔ یا علی، یا علی۔ ذوالجناح نے مینوں کیڑھی ڳل ݙسی پئی؟ سم ہے زمین پہ میرے، پر عرش پر کھڑا ہوں۔ سن لو کہ نوکری میں جبریل کے طرح ہوں۔ مجھ کو سوار ایسا رب نے عطا کیا ہے، مجھ کو تکڑا تھی وا، تکڑا۔ ایسا رب نے عطا کیا ہے۔ پہلی سواری جس کی، پہلی سواری جس کی دنیا میں مصطفیٰ ہے۔ اے بابا مشتاق شاہ سئیں، ہک امام حسین دی ذوالجناح دے ناں تے ولا۔ اچھا، ول پڑھ ݙے۔ نعرۂ حیدری۔ علی، علی۔ واسطہ پایا ساݙا ذوالجناح دا واسطہ ہی۔ وت پڑھ، میں وت پڑھدا، مولا دا ذوالجناح آکھے۔ سم ہے زمین پہ میرے، پر عرش پر کھڑا ہوں۔ سم ہے زمین پہ میرے، پر عرش پر کھڑا ہوں۔ سن لو کہ نوکری میں جبریل کے طرح ہوں۔ مجھ کو سوار ایسا رب نے عطا کیا ہے، مجھ کو سوار ایسا رب نے عطا کیا ہے۔ پہلی سوار جس کی، پہلی سوار جس کی دنیا میں مصطفیٰ ہے۔ ڈھیر سارے شعر ہن، کجھ چھڑیندا پیاں۔ میں ذوالجناح نال ڳل کیتی، میں کیہا میرے مولا دا گھوڑا۔ ساݙے پاکستان اچ ہک رواج آیا ودے، جیڑھی ڳل سمجھ نہ آوے اٹھی کھلوندن، آہدن ایدا ثبوت ݙے، تے آکھݨا ثبوت ہی قرآن اچ ݙے، اے کتھے لکھیا کھلوتے؟ میں آکھیا ذوالجناح جی، میں من لیا توں سارے گھوڑیاں دا سردار ہے، لیکن انہاں واسطے تھوڑا جیہا قرآن اچ ثبوت ݙیو۔ ذوالجناح نے آکھیا، اے میری شان ہے، ونڄ توں انہاں نوں پڑھ کے سݨاویں۔ گفتار پر ہے آیت، والعادیات ضبحا۔ ذوالجناح نے مینوں ݙسیا، اے ثبوت ݙیوݨے انہاں نوں جیڑھے نہیں مندے۔ گفتار پر ہے آیت والعادیات ضبحا، رفتار کی ہے بدعت فالموریات قدحا، رفتار کی ہے بدعت فالموریات قدحا۔ کیسے تمہیں بتاؤں معیار میرا کیا ہے، کیسے تمہیں بتاؤں معیار میرا کیا ہے؟ شبیر کا کرم ہے، شبیر کا کرم ہے، ذاکر میرا خدا ہے۔ واہ واہ، واہ واہ۔ یار، حالانکہ اتنیاں ڳلاں میرے دل اچ آئیاں کھڑوتیاں، میں کروں تہاݙے نال کائی نہیں، ہک ہی نہیں کرنی، صرف پڑھنا ہے۔ ڳلاں جھنگ آلیاں کول پچھ کے ٹردیاں، ڳل نہیں کرنی۔ میں ݙسیساں تہانوں جو میں ذاکر ہاں۔ جی ہاں۔ شعر پڑھنا چاہنا، توجہ کریں۔ جیڑھے جیڑھے منہ گھٹی ٻیٹھے ہن، گھٹی ٻیٹھے رہن۔ میں او سار تاں ڳل کرنی کائی نہیں، جیویں اس کیتی ہے، حالانکہ میں کر سکدا، نہیں کردا۔ جیویں ہک پراں بندہ راہندے، میں ذوالجناح کول پچھیا، ایݙا بخت تینوں لڳا کیویں؟ گھوڑا ہو کے تے ایݙا بخت، تیرا ذاکر خدا ہے۔ میں قرآن چوں پڑھی کھلوتاں، واقعی تیں ٹھیک آکھے، اتنا بخت لڳا کیویں؟ ایں زمین نپ ٻہے تے قابو او بابا مشتاق شاہ شعر پیا پڑھدے، ہووے مومن تے پچا ونڄے، بس ذاکری دا فائدہ کیڑھا؟ ذوالجناح مینوں ݙسیا جو مینوں بخت کتھوں لڳے۔ میرے نصیب کی آنکھیں تھی ہری ہوئی ہے، میرے نصیب کی آنکھیں تھی ہری ہوئی ہے، رگ رگ میں میری واللہ عصمت بھری ہوئی ہے، رگ رگ میں میری واللہ عصمت بھری ہوئی ہے، میرے لہو میں شامل تطہیر کی غذا ہے، میرے لہو میں شامل تطہیر کی غذا ہے، میرے لہو میں شامل تطہیر کی غذا ہے۔ کھاتا ہوں جس میں دانہ، کھاتا ہوں جس میں دانہ، برتن نہیں کسا